أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله محمد وآله وأصحابه أجمعين. أما بعد. ئەسسالامۇ ئەلەيكۇم، قېرىنداشلار. بىز بۈگۈن ھەدىس كۆرسەتمىلىرى دەرسىمىزنىڭكى بىرىنچى قىسمى، ئەقىدە قىسمىنىڭكى 26-دەرسىنى ئوقۇيمىز. دەرس ماۋزۇسى بۈگۈنكى دەرسىمىزنىڭ ئىمان ۋە ئىستىقامەت ھەققىدە بولىدۇ. پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ مۇشۇ ئىمان ۋە ئىستىقامەت ھەققىدىكى ھەدىسلىرىدىن مۇشۇ ھەدىس كۆرسەتمىلىرى دەرسىمىزدىكى 72-ھەدىسنى ئوقۇيمىز. سۇپيان ئىبنى ئابدۇللا سەقەپىنىڭ رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن بايان قىلغان بىر ھەدىستە رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇنداق دەيدۇ. عن سفيان بن عبد الله الثقفي قال: قلت يا رسول الله، قل لي في الإسلام قولا لا أسأل عنه أحدا بعدك. قال: قل آمنت بالله ثم استقم. سۇپيان ئىبنى ئابدۇللا سەقەپى دەيدۇكى، مەن رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە مۇنداق دېدىم: يا رەسۇلۇللا، سىلى ماڭا سىلدىن كېيىن ھېچقانداق ئادەمدىن سورىمايدىغان بىر سۆزنى ماڭا ئىسلام ھەققىدە دەپ بەرسىلە، دېگەندە، پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدىكى، قۇل ئامەنتۇ بىللا، ئاللاھقا ئىشەندىم دېگىن، ئاندىن مۇشۇ ئىماندا مۇستەھكەم تۇرۇپ داۋام قىلغىن، دېدى. ئەمدى مۇشۇ ھەدىسنىڭ ئومۇمىي مەزمۇنىغا قارايدىغان بولساق، ساھابە كىراملار ئادەتتە ئۆزلىرىنىڭ دۇنيا ۋە ئاخىرەتلىكىدە ئۆزىگە پايدىلىق بولغان ئىشلاردا رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن سوئال سوراشقا ناھايىتى ھېرىسمەن ئىدى. بۇ ھەدىستىمۇ ھەم ساھابى سۇپيان ئىبنى ئابدۇللا سەقەپى رازىياللاھۇ ئەنھۇ ئۆزىنى دوزاختىن قۇتۇلدۇرىدىغان، جەننەتكە كىرىشكە سەۋەب بولىدىغان ئەمەللەر ھەققىدە پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن سوراپ، يا رەسۇلۇللا، ماڭا سىلدىن كېيىن ھېچقانداق ئادەمدىن سورىمايدىغان بىر سۆزنى ماڭا دەپ بەرسىلە، يەنى ماڭا ئىسلام پىرىنسىپلىرىنى ئۆز ئىچىگە ئالغان، ئىسلامنىڭ غايىلىرىنى ئۆز ئىچىگە ئالغان، مېنىڭ دىنىم ئۇنىڭ بىلەن تاكامۇل بولىدىغان، مېنى ھەققە يېتەكلەيدىغان، نىجات تېپىشىمغا سەۋەب بولىدىغان بىر سۆزنى ماڭا ئۆگىتىپ قويغان بولسىلا، يا رەسۇلۇللا، دېگەندە، پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بارلىق مەمۇراتلارغا، يەنى بۇيرۇقلارغا ۋە چەكلىمىلەرگە ئالاقىدار بولغان، مۇشۇنداق بۇيرۇق ۋە چەكلىمىلەرگە ئالاقىدار بولغان ھەممە ئىشلارنى ئۆز ئىچىگە ئالىدىغان بىر سۆز بىلەن جاۋاب بېرىپ دېدىكى، ئامەنتۇ بىللا سۇممەستەقىم دېدى. سەن ئاللاھقا ئىشەندىم دېگىن ۋە بۇنىڭدا ئاندىن مۇشۇ ئىماندا مۇستەھكەم تۇرۇپ داۋام قىلغىن دېدى. يەنى سەن چىن قەلبىڭ بىلەن ئاللاھقا ئىمان كەلتۈر ۋە مۇشۇ ئىماندا مۇستەھكەم ھالەتتە داۋام قىلغىن دېدى. ئەمدى ئىستىقامەت سۆزىگە كەلسەك، ئىستىقامەت بارلىق بۇيرۇقلارنى بېجا كەلتۈرۈشنى، بارلىق چەكلىمىلەردىن يىراق تۇرۇشنى ئۆز ئىچىگە ئالىدىغان بىر كەلىمە. ئىستىقامەت بىر ئىشتا دۇرۇس بولماقلىقنى، بىر ئىشتا ئادىل، توغرا بولماقلىقنى، بىر ئىشتىكى تەلەپلەرنى ۋۇجۇدقا چىقىرىشنى، چەكلىمىلەردىن يىراق تۇرۇشنى ئۆز ئىچىگە ئالغان بىر كەلىمە. ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا مۇشۇ ئىستىقامەت ھەققىدە يەنە مۇنداق دەيدۇ. أستعيذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الذين قالوا ربنا الله ثم استقاموا تتنزل عليهم الملائكة ألا تخافوا ولا تحزنوا وأبشروا بالجنة التي كنتم توعدون. ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا دەيدۇكى، رەببىم ئاللاھ دېگەن، يەنى رەببىم ئاللاھ دېگەن، يەنى ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالانىڭكى رەبلىكىنى ئېتىراپ قىلغان، ئاللاھنىڭ رەبلىكىگە رازى بولغان، ئاللاھنىڭ بىرلىك بارلىقىنى ئېتىراپ قىلغان، ئاللاھنىڭ بۇيرۇقلىرىغا تەسلىم بولغان. ئاندىن كېيىن، سۇممەستەقامۇ، شۇ ئاللاھنىڭ بۇيرۇقلىرىنى ئۆز لايىقىدا تەلەپ بويىچە ئورۇندىغان ئادەملەرگە، دۇنيا ۋە ئاخىرەتتە ئۇلار ئۈچۈن خۇش بېشارەت بار. ئۇلارغا مالائىكىلەر داۋاملىق ئۆلۈم ھازىر بولغان چاغدا مالائىكىلەر ئۇلارغا چۈشىدۇكى، سىلەر ألا تخافوا، يەنى سىلەر كەلگۈسى ئىشلىرىڭلاردىن قورقماڭلار، ئۆتمۈشۈڭلارگە قايغۇرماڭلار، سىلەر ۋەدە قىلىنغان جەننەت بىلەن خۇش باشارەت قوبۇل قىلىڭلار، دەپ مالائىكىلەر چۈشىدۇ. مانا بۇنىڭدىمۇ ئىستىقامەتنىڭ نەقەدەر مۇھىملىقىنى، ئىماننىڭ نەقەدەر مۇھىملىقىنى كۆرۈۋالالايمىز. يەنى بۇ ھەدىسلاردىن بىز شۇنى كۆرىمىزكى، ئايەت ۋە ھەدىسلاردىن، يەنى ئىمان ئاساسى، ئىشنىڭ ئاساسى بولسا ئىستىقامەت، شۇ ئىمان ئىشىدا مۇستەھكەم تۇرۇپ، ئىماننى داۋاملاشتۇرۇش، بۇ يولدا بارلىق بەدەللەرنى تۆلەش لازىم كەلسىمۇ تۆلەپ، يەنە ئىمان يولىدا مۇستەھكەم داۋام قىلىشنىڭ لازىم ئىكەنلىكىنى بىزگە كۆرسىتىپ بېرىدۇ. ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا ھەممىمىزنى مۇشۇ ئىماندا مۇستەھكەم تۇرۇشقا، ئىماننى مۇستەھكەم تۇرغان ھالەتتە، ئىماندا مۇستەھكەم تۇرغان ھالەتتە داۋاملاشتۇرۇشقا نېسىپ قىلسۇن. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.